Salam alaikum les jeunes, ça va, vous allez bien? Ça va, la forme? Alhamdoulilah Sfian. Abdelrahman, مرحبا بك خويا. ميري سالو. راني نقرا في اللايف ديالكم تليفون واحد اخر. Ça va, vous allez bien? Ça va, la forme? Salut Lydie, مرحبا رحيم, مرحبا بك. Lamia, Essaye, ça va, tu vas bien Lamia, tu gardes un peu le poids tag. Oui, salut. Hamza Hanan, مرحبا. Filla, مرحبا. Hermes, salut. Hafid, salut خويا. Salam, مرحبا. إيمان. حبيبة راجلي أهلا. Ça va et toi, أهلا بس. حميد اسمي ديالي. حبيبة راجلي. Bonsoir. واش خو صافا صافا جو دينو ما باس خويا. سلام mon père ma vie. فيفين سالو. سلام سلام. Bonsoir. واش خو صافا صافا جو. Avec la manche. هيا بصحتك. Bonne séance. On était placé en live avec les commentaires d'Elcom. Salut Naïma. Qu'est-ce qu'un sport qui cible la perte de poids? Ok, il y a une perte anarchique selon la génétique TAC. Après, tu peux travailler plus ou moins la forme pour éviter le relâchement, la cellulite. J'ai évité à 100% pour faire une correction. قد ما قدرتي l'état ديالك mais ما كانش un sport qui cible la perte. Courage les jeunes. Tu me pousses à chaque fois نشوفك, ça fait plaisir. جديد كان والو هوم. يفتحوا تسجيلات الرياضة معك إن شاء الله. با لاميا tu es une ancienne, tu devais venir. Tu devais venir لاميا. روحي نهار الأحد, pas de problème. Les nouveaux يجوا نهار الاثنين إن شاء الله, أنت روحي نهار الأحد. باش تاخدي لو كرينو تاعك. Bonsoir سميحة. Alors les jeunes, أنا حبيت نهضر على un point qui est hyper important. حبيت نهضر على bon toujours la perte de poids زعما, même pour la prise de masse. OK. حبيت نهضر على un point qui est important et la plupart des gens هضرنا عليها. اوكي هضرنا عليها والناس تسمعها مي بصح الناس ماهيش حايبه تفهمها. اوكي تهضر اللي يحبوا يطلعوا في الميزان سي كيف كيف. اوكي دونك انا حاب انا نبارطاجي معكم un point qui est hyper important وهضرناها plusieurs fois وقلنا بلي la perte de poids ce n'est pas un régime alimentaire وحده. Parce qu'un régime, il est limité dans le temps. Par exemple, tu vas faire un régime alimentaire. Tu as un protocole alimentaire ou tu me bien. Ok? Ça marche? Mais, le fait que tu ne changes pas les habitudes, c'est-à-dire, pas un régime, c'est-à-dire, عندك سلوك يتماشى مع un état physiologique. Donc, tu vas maigrir. C'est tout à fait normal. Ok? Et dès que ce locat ديالك يتبدلوا, c'est-à-dire soit tu reprends ce locat القديمة, c'est tout à fait normal que tu vas reprendre le même résultat. لازم يا ناس هذه نفهموها نحطوها في راسنا. كل سلوك, السلوك وشنو هي عبارة؟ السلوك هو عبارة النشاط الرياضي راك دير فيه انت, عبارة عن التوقيت اللي راك تاكل فيه, النوم اللي راك تنوم فيه, c'est-à-dire à quelle heure tu dors ou comment tu dors et tout. الماكله اللي راك تاكل فيها, اسكو راك دير رياضه ماكش دير رياضه, سي اون هيجين دو في, اسكو تو ستريس بوكو, عندك خدمه اللي دير لك بزاف لا بريسيون اي لو ستريس, عندك براتيكمون عندك اون مالادي اللي انت اليوم راك تعاني منها وماكش تتماشى معها في لو ريجيم اليمونتير. دونك لازم الناس تفهم ان بوين كي hyper important, un changement d'habitude il va engendrer sans aucun doute un nouveau résultat qui marche avec la vision ديالك. mais لو كان التفكير ديالك ما يتبدلش, يعني للحياة
بصفة عامة. قال ما تفهمش باللي لازم تدخل نشاط رياضي في حياتك، باسكو النشاط الرياضي في حد ذاته هو عبارة عن توازن للنهار ديالك. اوكي اوكي. ما نقدرش انا نقول باللي ما عنديش الوقت باش ندير نشاط رياضي. سوي ديزولي، جو سوي فريمون ديزولي. باش تقول باللي ما عنديش الوقت ساعة في النهار 3 4 خطرات في الاسبوع، سيتاجير انت اسبوع شحال فيه من ساعة؟ اسبوع، شوف اسبوع فيه 24 في 7 في 168 ساعة. 168 ساعة ما عندكش 4 سوايع باش دير 4 سيونس. 4 سوايع 4 سيونس، سيتاجير شاك سيونس فيها ساعة اون تو. دونك ما عندكش 4 سوايع. دونك 168 سي اون ديفيز لي جون، اون ديفيز 4 sur 168. عندك ميم با 0.2%، 0.2% من حياتك الأسبوعية دير فيها نشاط رياضي. 0.2%. لا 2% ماشي 0.2 fois 100 fois 100. وي 2.3%. 2% من الوقت ديالك اللي تعيشه في الأسبوع لو كانت تمد 2% برك، 2% منها تقدر دير الرياضة. دونك كيفاش ما عندك 2% من الوقت ديالك باش دير رياضة؟ سو ني با نورمال لي جون. باسكو علاش الرياضة في حد ذاتها؟ الرياضة هي عبارة عن توازن. هذا التوازن واش يعطي لك؟ لا بروميير دي شوز يعطيك ثقة في النفس، راح يخليك يعني تخرج لو ستريس اللي راك عايشو، راح تخرج لا فاتيغ اللي راك عايشها، راح ديفلوبي ان كاركتير سبيسيفيك. تولي انت c'est-à-dire la journée ديالك elle est bien organisée et tu vas devenir un guerrier. parce que الرياضة في حد ذاتها تقوي الشخصية تاع الإنسان. والله العظيم غير الرياضة تقوي الشخصية تاع الإنسان وترجعك إنسان عندك نظرة أخرى للحياة. parce que tu vas يعني déjà la première des choses tu vas consommer beaucoup d'énergie, tu vas éliminer les ondes négatives et tu vas avoir un équilibre. Imaginez-vous, أنا نقول لكم باللي لو كان ديروا 4 ساعات في الأسبوع سيتاجير راكم تستهلكوا 2% منا من الساعية تاعكم راكم عايشينها. دونك اسكو هذه ان اكسكوز اللي يقول لك باللي انا ما عنديش الوقت باش ندير رياضة؟ جو سوي ديزولي، حجة فاشلة. اوكي، حجة فاشلة ما عندها حتى معنى. دونك القاو سبة واحدة أخرى. سي ان بوان كي hyper important les jeunes. L'activité physique, vous êtes obligé de trouver. سينو ما تقولوش باللي حبينا نشيانو والعملية تجينا سهلة. العملية ما تجيكش سهلة. وعلاش ما تجيكش سهلة؟ باسكو انت راك حاب تلحق النتيجة اللي ماهيش تتماشى مع السلوك ديالك. السلوك ديالك اليوم راه يعطيك نتيجة، ما تكسرش راسك. rien ne se perd, rien ne se crée. tout se transforme. كل نتيجة تخرج لك اليوم هي عبارة عن إسقاط مباشر لسلوكاتك، للوضعية ديالك. اوكي، اي دونك جوكو ما حش دير دي زيفور، ماش دير سبور، ما تحبش ما ديرش سبور وتشيان، ما تيكزيستيش، ما تقدرش ما ديرش ان ايكيليبر اليمونتير وما تشيانش. ابخي دون لابسولو يون بوكو كي فون يعني ان ريجيم يشيانو. تشيان الخطرة الأولى سي فاسيل عادي، تشيان لا دوزيام فوا سي فاسيل، مي مانتونيغ لو بوا هنا لازم تفهم باللي لازم لك اون هيجيان دو في افي. وليجيان دو في هذه لازم التفكير ديالك يتبدل. لو كان التفكير ديالك ما يتبدلش وما تتقبلش الامور باللي ليجيان دو في فيها رياضه وفيها ما ناكلش واش نحب وقت ما نحب، ما تقدرش تبدل الاشياء. اوكي، ما تقدرش تبدل الاشياء وما تقدرش تشيان. ابخي صحتك تروح، ابخي بزاف صوالح في الدنيا هذه يتبدلوا عليك وما تشوفهمش ميم با. تتحقر، تقدر تتحقر، تقدر صحتك، تقدر تمرض، تقدر تولي تجري مور لي ميديكامون. اوجوردي راك تجري سيتاجير مور الخدمه اي تو سا، تولي تما تولي تجري مور الصحه باش تكون انسان عادي. تشري حاجه اللي هذيك اللي تولي بالدراهم ما تشريهاش واليوم اللي غراتويت. دونك مي زامي شونجي لي زابيتود تاعكم. اوكي، ان ريجيم ماشي هو الحل الامثل باش تشيان. سي اون هيجيان دو في، سي ان ترافاي بسيكولوجيك. ولازم تتقبل الامر باللي لازم تضحي. كيما تنوض الصباح على 8 وتروح تعمل وتروح للخدمه، راك تضحي الصباح. كاين بزاف ينوض على 7 اللي ايبر فاتيغي ما يحبش يروح يخدم، مين لا غالب لازم يدخل دراهم باش يعيش.
يخليك تساكريفي تضحي نفس الشيء. لو كان ما تضحيش بالرياضه وما تضحيش بان ايكيليبر، يعني وليكيليبر هذا ما قلتلكمش باللي افي وانتم تاكلوا في الشلاضه وفي الخضره، نو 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 نو. Il faut savoir gérer, il faut se documenter, suivre les bonnes, c'est-à-dire les bonnes conduites, placer des bonnes choses, faire une activité physique, ne pas manger tous les jours fast food. بهاد الصوالح هادو tu vas changer la vie ديالك. الحياة ديالك تتبدل كي يتبدلوا لي ريفليكسيون. دونك لي جين المختصر المفيد السهل. Chaque action a une réaction. Si vous allez changer votre vision, vous allez maigrir, vous allez grossir. نفس الشيء اللي نهضر عليه للناس اللي حبت تسمان. الناس راهي دايره في بالها باللي تسمان وتشيان سي ان ريجيم اليمونتير. نو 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 نو، هاك لو ريجيم اليمونتير. ديرو هيا روح دير ريجيم اليمونتير. ما تقدرش، كاين اللي يدير ريجيم عنده القوه، وكاين بزاف اللي يقول لك نو ما نقدرش ندير ريجيم، انا لازم ناكل. اي دونك دوكو هذا واش عنده دي شارج ايموسيونيل، سيتادير السيرفو ديالو خلاه يحب الاكل بطريقه وين ياثر عليه ما يقدرش يدير دي زيفور. دونك هنا لازم تفهم باللي هذا الانسان تالمون لابيتود والف ولات عنده عاطفه نحو الاكل. وي عندك عاطفه، ولو كان هذا الشيء نحوه لك كومسي عندك مشكل مع انسان حبيته. سي لا ميم شوز لي جين، سيتادير ينحو لك اون شارج ايموسيونيل بوزيتيف. انت راهي في راسك هاد لا شارج ايموسيونيل. كيفاش ربحتها انت؟ ربحتها فيا ان كونتاكت، ربحتها فيا لابيتود، ربحتها فيا لا فاسيليتي، ربحتها بعده عوامل. اي دونك جوكو هاد العاطفه لازم تبدلها. انت ماش تتهنى من الانسان اللي ضرك ويعني تحبه وداير لك مشاكل، لازم تتخلص منه. سي لا ميم شوز. Vous êtes obligé de changer les habitudes. لازم تكونوا convaincus باللي باسكو علاش حنا اليوم تهنا، الانسان راهو تايه يعني في الحياه اللي رانا عايشها. والحياه اللي رانا عايشينها اليوم هي حياه السهوله، كلش ولا ساهل. الو ريستورون اكس و ايغريك ابعث لي دي بيتزا تاكو سيل فو بلي، يجيبها لك بالموطو للدار. tu payes 300 dinars 25 dinars de plus 320 250 25000 30000 زياده يجيب لك يجيب لك الماكله للدار، الفاست فود من الريستورون للدار. دونك tu bouges pas et tu manges ce que tu veux quand tu veux. Il y en a qui appellent à minuit، عطنا تاع الليل، الو جي فان ابعث لي زوج تيراميسو ماشان تروك، ويبعث لك ا دوميسيل. معليش سي اون بون شوز. هذا هو التقدم. الانسان في حد ذاته يحب لا فاسيليتي، يحب لو كونفور، مي اسكو هاد لا فاسيليتي هي اللي راح تخليك بالصحه ديالك؟ نو. il faut faire des réflexions. ماشي السهوله اللي تخليك تعيش بالسهوله. السهوله كعيشها اليوم هي اللي تخليك تعيش بصعوبه، اللي تخليك تمرض، اللي تخليك تسمان، اللي تخليك ما يكونش عندك اون هيجين دو في. السهوله ماشي هي الحل. Et donc du coup les jeunes, réfléchissez d'une manière très positive. Ok, très positive. C'est quoi la réflexion? الاكل ولا c'est-à-dire ولا بزنس اليوم باينه. بزنس وين تروح كاين فاست فود، وين تروح كاين فاست فود، وين تروح كاين السهوله في الماكله، وين تروح كاين بوبليسيتي. واش حبيت انت يمدوا لك تاكل؟ كول برك لاغرو اليمونتير. كاين البرودوي اللي حبيتو تشريه يا براتيكمون لي برودوي يخرجوا لك يقول لك هذا البرودوي افيك موان 20% دو سكر. كاين دي بواسون اللي يكتبوا لك فيهم موان 15% موان 20% دو سكر. وي سي كول موان 20% دو سكر. انت كي تدخل تشوفها ناقص 20% سكر، سي كول. دونك انا دابيتود جو كونسوم في قرعه في كاس كازوز نكونسومي واحد 8 غرام تاع سكر، هذه موان 15%. انا راح نكونسومي واحد 4 غرام. مي اسكو في لا بوتاي يكتبوا لك لا كونتيتي دو سكر؟ وي tu dois comparer la quantité. Est-ce que la quantité تبقى طالعه ولا ماشي طالعه par rapport le besoin quotidien ديالك؟ Est-ce que هاد la quantité تتماشى مع le besoin تاعك؟ un litre فيها soi-disant dans un litre qui a 200 grammes de sucre. Ok, si tu consommes 4 verres par jour, tu as 200 ml, c'est-à-dire ضربت litre وضرب 200 grammes de sucre. Est-ce que هذه la quantité le besoin en sucre ديالك par jour؟
Non, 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 non. C'est-à-dire, il y a moins 15% de sucre ou la 20% de sucre par rapport à quoi? Il faut avoir une référence. Il لازم يكون عندك مبدأ تمشي منه، تفكير تمشي منه. كي تعرف لي موان 15% par rapport à كون يقول لك moins 15% وهما دايرين 50 grammes, c'est-à-dire là 1 litre فيه 30 grammes, c'est trop cool. C'est trop cool. OK? Mais لازم تخمم. لازم تخمم. باغ اكزومبل هذا السوجي هذا راح نهضر عليه فيها باذن الله غدوه ان شاء الله ولا غير غدوه تاع كيفاش تخير الماء اللي تشربه، الماء المعدني ولا الماء تاع الروبيني ولا الماء اللي تشربه انت. كيفاش راكم تختاروا الماء؟ راكم تشربوا برك. كاين بزاف يشربوا ماء ايبر تونيك، وين هو عنده لا طونسيون ويشرب فيه ماء لذا يطلع له في لا طونسيون، هو ما على بالوش. وكاين اللي عنده الكالكير ولا عنده الحجر، اوكي اوترومون دي عنده ستادير يشرب ماء فيه الكالكير باردوني موا، هو عنده الحجر في الكليتين تاعو في لي غان، وهو يشرب ماء هيبرتونيك سيتادير فيه بزاف املاح، فيه بزاف لا ريزيدو سيك. اي دونك دوكو كيكونوا بزاف عباره الاملاح هما عباره عن كالكير لي جان. باسكو علاش حنا فهمنا باللي الماء المعدني هو صحي للجسم، وي هو صحي سي ريسبكت لي بوزوان تاعنا. لو كان ما يفوش كاين نقدروا نوتيليزوها في لا ثيرابي مي ماشي تو لي جور. الماء احسن ماء هو الماء اللي ما فيهش املاح معدنيه. الاملاح المعدنيه تقدر تاخذهم عن طريق الخضروات، تاخذهم عن طريق الاكل، اوكي. مي الماء نورمالمون تصفي به البدن، باسكو الماء عنده يعني عنده هدفين. الحاجه الاولى يعني يخلي الجسم ديالك، باسكو حنا اوني كونستيتيو براتيكمون دو 70% اونتر كاع لو بورسونتاج تاع لي ليكيد اللي في الجسم ديالنا. اي دونك دوكو الحاجه الاولى يسهل لك العمليه تاع الجسم ديالك مختلف تفاعلات، ويساعدك على عمليه الطرح. باسكو لو كان ما عندناش الماء ما نطرحوش، يعني لي غا ماحش يخدموا بطريقه جيده. حنا كي نتبولوا حاشاكم انتم راح نطلحوا السموم اللي راهم في الجسم ديالنا. بون كاين طريقه من الطرق، كاين بون لي زورغان ديليميناسيون، عندك لو فوا اي لي غان، مام عندك لابو، عندك بليزيور اورغان. مي حنا هنا الماء في حد ذاته لازم نعرفوا نديروا لو شوا تاعو. دونك لي جين بسمارت لازمكم ان شونجمون دو كومبورتمون، لازم السلوك يتبدل. لو كان السلوك اليوم ما يتبدلش مستحيل راح تشيان ولا تسمان وتحافظ على الكتله تاعك كيما راهي وما تطيح مريض. باسكو كل سلوك يتماشى مع نتيجه. بي سمارت لي جين، اوكي. وفهموا باللي vous n'êtes pas obligé de suivre c'est-à-dire la prolifération تاع les restaurants اللي يصرا اليوم ولا تاع les fast food. vous n'êtes pas obligé de suivre l'agroalimentaire والاكل اللي راه اكزيستي كاع في الحانوت. كل يوم يخرج لك بدعه جديده، غير ما تكسرش راسك. C'est-à-dire aujourd'hui, l'alimentation est devenue pratiquement la principale cause اللي الناس تخدم على جالها وعايشه على جالها. Les restaurants, on s'attable, on mange gras. Ça fait plaisir de s'attabler, c'est tout à fait normal. Mais une fois par semaine, on ne s'attable pas tous les jours. On ne mange pas fast-food tous les jours. Donc après, si tous les jours tu as un régime, un équilibre calorique de 3000 calories, ou tu dis, ah, j'ai grossi وراني ندير في السبور. السبور ما عندوش علاقه بالشيانه، السبور عنده علاقه كي تكون عندك اون بون هيجين دو في. اون بيتزا فيها 1000 كالوري فاسيلمون. دونك بي سمارت لي جين، اوكي. دونك لا قلت لكم شويه لو ديسكور ديالي اللي حبيت نهضر عليه. دوكا نسيي نشوف لي ميساج ديالكم. اي سيل فو بلي اي جيمري بيان كو ما نقدرش نريبوندي على لا كيسيون اعطيني ريجيم. الريجيم سي ان بروتوكول اليمونتير، سي توت ان سويفي، سي اون هيجين دو في. كيفاش نمد لك زعما ان ريجيم هكا تاع 2 جور 3 جور و 3 جور تعاود ترجع لي وتقول لي اعطيني ان ريجيم واحد اخر ولا نعطيك نصيحه. واش راح نقول لك في النصيحه؟ حنجبد لك كاع لي زاليمون اكزيستيو في حياتي اللي في الدنيا ونقول لك ليطا فيزيولوجيك تاعك ولازم لك لو بوزوان تاعك، ونهضر لك على البروتين، ونهضر لك على الماكرو اليمون، ونهضر لك على الميكرو، ونهضر لك على الاكتيفيتي فيزيك، وانت تقول لي لا مالادي كرونيك. دون تو سا زعما نهضروا هذا كاع وبعد تقول لي والله ما عندي لا موتيفاسيون. خرجتك لا قدامي كليت معاهم. دونك هنايا اون فا سوريونتي فيغ ان ترافاي بسيكولوجيك اي تو سا لي جين سي ان ترافاي تري لور، سي ان سويفي، سي اون بريز ان شارج. دونك سيل فو بلي هاد لا كيسيون اعطيني ريجيم
ما كاش شغل انت تروح لا ميزون تقول له عندك طوموبيل اعطيني نضرب بها دوره اليوم، شغل تو سامبلومون، شغل هاك اضرب دوره واش حبيت، تروح عنده ترفد البورش ترفدها تقول له انا نروح نضرب دوره اليوم بالبورش ونرجعها لك العشيه، نسييها خويا. سا باس با كوم سا لي جون. لي زيفور ديالي كاع في لاباج هادو لازم تتبعوهم. موضوع اليوم كيستيون ريبونس. ميرسي سي نريبوندي شويه لي كيستيون اللي نشوفوهم انتريسونت. كي دير لايف جاوب الغاشي اللي سال فيك احتراما، برك خارج تحكي وحدك دير فيديو وتبارطاجيه. اوكي نحوس نسمن سورتو وجهي ما يلحقوش الفيتامينات، ماشي الفيتامينات اللي ما يلحقوش، باش تسمعني اون بون مين. اون بور افوار اون بون مين تو دوا بيان دورمير، تو دوا تقدر تكون يعني ماشي سمين في وجهك شويه مي عندك اون بون مين. اوكي سا فو ريان دير. ابخي كاينه اون جينيتيك، ستادير لا جينيتيك تاعك نتيا مخدومه هكذا، كي ترقدي بيان وتشبعي القاد بوسيبل تو سا اللي طلعي. ما كاش اكل تاكليه يطلع لك يعني يزيد لك الخدود ولا ما يزيدلكش، لا غالب ما كاش اكل اللي راح ديبوزيه في بلاصه قال انا ناكل هذه راح نكبر لحناك تاع وجهي. نو لازم لك اون بون مين تو دور بيان. ابخي ستادير تكوني اليز، سي سا دون لونسومبل اللي تكوني اون بون مين. ما تقدريش الفيتامينات يطلعوا لوجهك، وماشي الفيتامينات اللي يسمنوا، سادير ماشي تقولي مصفاره تقولي شوي انايا خصوني فيتامينات. اوكي الله اعلم الله اعلم. لازم ديري تعرفي واش عندك واش ما عندكش. ثابت الوزن بدات اشهر تري بيان، درت ريجيم ونقصت 100 سبور 13 كيلو دون 2 موا تري بيان، مي توجور لا بارتي هادي حابه نقص منها بزاف، ينقص غير شويه برك. tu dois persister encore parce qu'en fait le dépôt تاعك صرا في d'autres zones et donc tu as perdu في les autres zones ومازال ما لحقتيش لا زون. سي لا جينيتيك، الوراثه تاعك الجسم ديالك مخدوم هكذا. donc tu dois encore persister encore et encore حتى وين تلحقي لا زون هذيك وين تكونسوميها. on est obligé de condamner consommer معليش غلطه، consommer l'eau minérale parce que l'eau de robinet est non potable. Oui, je le sais, mais de temps à autre, il faut alterner. Je le sais. غدوة إن شاء الله ولا غير غدوة ندير un live spécial. Donc, واسمو شنو l'eau minérale de préférence لازم تكون hypotonique. Donc, hypotonique, c'est-à-dire les résidus secs, البقايا الجافة اللي تكون فيها، كل ما تحبطوا ملح. كل ما تحبطوا ملح. ما نقدرش نقول لكم شنو الاسامي باسكو نعرف الناس اللي يتفرج هنايا يبدا يقول لك ديريكت او يدير في البوبليسيتي وكذا وانت راك تمد في لي كونساي وجو نو فو با يعني نتوشي الخبزه تاع الناس. قال هذه كلمه مليح وهذاك ماشي مليح وناس خدامه وماشي مليح. مي انا نمد ان كونساي ابري كل واحد il va orienter c'est-à-dire لو بوزوان تاعو على حساب عقليته. اوكي ابري كاين الناس اللي قاعدين هنا ماشي يتبعوك بالك واش دير في حياتك ولا يتبع فيك ويقول لك باغ اكزومبل درت اون فيديو سبيسيال تاع لو كافي راك وليت دير بوبليسيتي بالدراهم. ما تفهمش الغاشي هادو. دير لهم فيديو تهضر لهم نصائح ما يشوفوش النصائح يقول لك باللي درت فيديو كافي بالدراهم. بصح كي يشوفوا بوبليسيتي كافي في التلفزيون اللي كيف بالدراهم يروحوا يشريو الكافي هذيك. اوكي ويروحوا يشريو بيغ يتساطاب يروحوا للوراسي يضربوا ان اسبريسو افيك 300 دينار ولا 400 دينار وزيد لا كان زادوا لهم طاحطو فريز ولا طاحطو سيترون يحطوا 60000 70000 ويخرجوا. اوكي بصح انت كي تمد لهم النصيحه ودير فيديو وتشقى وفيها خدمه وتروح وتشقى حتى اللوزين وتمد لهم معلومه وتبارطاجي ودير دي زيفور اي تو سا سي دو لا بوبليسيتي. وي سي دو لا بوبليسيتي معليش غراتويت. انا كنت ناكلك انت والغاشي اللي معاك هنا ما نسمعش خويا. alors فلا pour le programme à distance c'est pour quand? Il faut envoyer un mail. رانا نخدموا à distance, on s'est jamais arrêté, il marche toujours. Il faut envoyer un mail فلا pour avoir les efforts. 68 كيلوغرام 167 مليح. alors par rapport le poids idéal les gens la question تاع وشنو هو الوزن المثالي؟ ما كانش وزن مثالي par rapport à un poids par rapport à une taille X. كاين مجال مثالي كي veut dire زعما مثال 67 تقدري تكوني من 60 حتى بوسيبل 68 حتى ل 68 67 تكوني في الوزن المثالي تاعك. دونك ابخي كي تكوني في المجال هذا
تاع من 60 حتى ل 68 هنا عندك هيئه مثاليه. تقدري تشياني الهيئه ديالك ما تكونش مثاليه، ما تعجبكش، ما تكونيش بلان، ما تعجبكش روحك، لا فورم ديالك ما تعجبكش. Ça veut pas dire plus de poids, c'est-à-dire tu es plus moche. Non, ça veut pas dire كل ما تشياني كل ما خير. Non, non. عندك مجال، باغ اكزومبل المجال هذا فيه 10 كيلو المجال، يعني اون ديفيرونس من 60 ل 68. من لهنا تقدر الكون ديالك 62 تخرج عليك، تقدر 62 ما تخرجش عليك و68 تخرج عليك. دونك دون لابسولو كاين ان بوا اللي تقدر به تحافظ على الصحه ديالك، ولو بوا هذا كيفاش تحسبه بلي ام سي، دونك لانديس دو ماس كوربوريل. اوكي، كي تحسب لي ام سي ديالك وتدخل سور جوجل اكتب اي ام سي، تكتب لك لاج ولو بوا تاعك يخرج لك. كي تشوفي روحك في المجال يعني صحيا الصحه ديالك ماهيش تتاثر، ابخي لا فورم ديالك، لا فورم اللي حبيتيها انتيا وحبوها الناس اللي معاك وقالوا لك راكي مليحه في لا فورم هذيك، عيشي بها بحياتك، يعني ما تحوسيش كاع على الاخرين. اوكي. Alors, merci beaucoup Tanerit. Vous êtes le meilleur, ça fait plaisir. Je fais un régime et du sport et j'ai perdu 10 kilos en 4 mois. Très bien. Mais je me sens très faible parce que je veux. Qu'est-ce que je peux prendre comme aliment pour récupérer? Bah, tu manges normal, tu manges عادي، دير un rééquilibrage alimentaire، تاخدي les hydrates de carbone ديالك، تاخدي les sources des protéines، تاخدي les gras ديالك، plus sans oublier les légumes تاعك et les fruits, 2 fruits par jour. هنا tu vas satisfaire le besoin ديالك en vitamines et en minéraux. Après, si tu as des carences, si tu te sens fatigué, tu dois faire un bilan, des analyses, la TCH, T3, T4, l'anémie، تشوفي le fer ديالك، ferritine ديالك، وشوفي لا تيرويد ديالك لا تي سي اش، وشوفي او فور ا ميزور بوسيبل تعرفي واقيلا عندك دي كارونس تي ما على بالكش. الموضوع سي كاس هضرت من بعد سي خصني نزيد في لو بوا، كالي لا سوليسيون؟ سي كيف اون هيجيان دو في تو دوا فير، سورتو اللي يحبوا يسمانوا واللي ما يقدروش. احسن رياضه ليكم هي لا مسكولاسيون، تدخلوا ديروا لا مسكولاسيون، ديروا اون بريز دو ماس مسكولير، احسن رياضه، واحد ما يكذبش. اوكي، اللي يحبوا يديروا اون بريز دو ماس مسكولير، هي الرياضه الاحسن هي لا مسكولاسيون. اوكي، ابري سا ديبون باش ديروا بريز دو ماس في لو مسكل تاعكم اون ريسبكتون اون هيجيان دو في. ابري الا كان حبيت دير اون بريز دو ماس تقول لي جا ناريف با ا مونجي، تو دوا يعني جيري هاد لو بروبليم تاع علاش ما تاكلش باش تقدر دير بريز دو ماس. دونك سي تو مونج با جامي في حياتك ما حدير اون بريز دو ماس. دراهم ما كانش باش نعملوا بروتوكول. بون je suis en train de donner des conseils tous les jours. OK, la première des choses هذا l'homme algérien, et la deuxième des choses tu dois chercher une solution على حساب les compétences ديالك. OK, ما كانش ريجيم، كاين نظام تاع حياتي وشنو هو الصح كيكون واحد عنده. باوي ميرسي بور لي كونساي. الله يسلمك اما مرا. سلام محمد، عندي مرض اغروميغالي، عييت مشيان ما نقدرش، محمد وقال لي في الكونفيزيون تتبع. هنا تو دوا سويفغ، لازم لك ان سويفي بيرسونيل ميرا، بيرسونيل. اوكي، اي دونك دوكو ما تقدريش يعني لازم لك تروحي تشوفي ان ميدسان ديري معاه لو سويفي. ما نقدرش نريبوندي لك هكذا يعني في ان لايف. لي جيان دو في تاعك، لو سويفي ديالك، لا مالادي ديالك، لي زاناليز ديالك. دونك هنا لازم لك ان سويفي مولتي ديسيبلينير. مولتي ديسيبلينير كي فو دير لازم لك لو ميدسان، عندك لو كوتش بيرسوناليزي، باسكو انت لاكتيفيتي فيزيك ما تقدريش ديري اون اكتيفيتي افيك اون بيرسون، لازم لك في لا سال. دونك لازم لك ريدوكاتور، لازم لك ان كوتش تاعك، عندك لو ميدسان تاعك، وديري لو سويفي. انت هي اللي تقدري تجيري، مي هكذا في الفيرتوال امبوسيبل دو جيري لي شوز، مستحيل. ميرسي فرح. لوم الجيريان، الوغ عندك اون باج انت على بالي، مي قلع شويه النيفو الله يعيشك. سي لا انيام فوا كو جو فوا كو فوتر نيفو il est un peu bas par rapport à la page. اوكي، دونك طلع شويه النيفو، خلي الطفله تهضر كيما حبت. اوكي، الله يعيشك. اوكي، الهضره هذه تاع الشارع خليها في لاباج ديالك بليز. J'ai fait un régime strict. Dès que j'ai arrêté, j'ai pris de poids. Tout à fait normal. Si tu as arrêté, ماشي le régime هو سبب. Si tu as repris,
ما تحوسيش اسكو tu as arrêté le régime ولا لا باسكو الريجيم في حد ذاته سلوك تبعتيه سلوك غذائي تبعتيه بوسيبل درتي سلوك واحد اخر ونمط حياه اللي خلاك تشياني مي واش عاودتي وشنو هما السلوكات الجديده باسكو ما تقدريش تبقاي في ان ريجيم ولا نمط حياه قال درت ريجيم شينت ابخي نتبع حاجه صحيه اللي تتماشى مع ليطا ديالي وتسماني في ستابيليزاسيون نو انت tu as repris سلوك اللي يخليك تسماني دونك شنو هو السلوك اللي خلاك وليتي تاكلي بوكو بلوس حبستي الرياضه اي دونك دوكو هنا tu dois revoir ok tu dois revoir les choses. Non, je ne vais plus refaire un régime alimentaire. La faute week-end, un équilibre, un régime. Tu as atteint un objectif. On va dire que l'objectif تاعك هذاك عاودتي محيتيه وبدلتي سلوكك 100%. OK? Tu devais faire un régime moyen ou là suivre un protocole moyen pour garder la perte dialecte et avancer bien. Sans aucun doute, mais le fait que tu as repris le poids, le yo-yo, c'est-à-dire que tu as repris les mauvaises habitudes. Et les mauvaises habitudes, donc du coup, tu dois avoir un équilibre entre le truc dialecte, tu dois avoir un équilibre entre ce locat dialecte et l'objectif dialecte. Une balance pour pouvoir garder le poids dialecte. 36 ans, le poids dialecte 53, 1 mètre. Ah bah très bien, Hamadi, Fouzia. Bandir vidéo allemand, Inch'Allah. Je suis cardiaque, j'ai eu une crise cardiaque il y a 5 ans. Et puis j'ai pris beaucoup de poids avec les médicaments que je prends, j'ai du mal à perdre, je peux avoir des conseils. Ça passe pas par des conseils frères, je suis désolé. Un conseil impossible, il y a des conseils, c'est tout à fait normal, tu dois avoir cardiaque déjà, je ne sais pas, ou chaque Athénor, ou là, quel médicament, ou là, cardinal, mais je ne sais pas, quel médicament. Je ne sais pas, cardiaque, c'est une pathologie, le médecin, c'est-à-dire, si tu es cardiopathe, le médecin dit avec le cardiologue qui peut gérer ça, la première des choses. Et le régime alimentaire a des conditions. Après les médicaments, ça ne passe pas via des conseils. Ok, donc tu dois voir le médecin dialecte. Et le médecin dialecte, il va t'orienter plus vers une bonne alimentation. Il y a quelqu'un qui m'a une alimentation. L'alimentation, c'est une alimentation, bon, les hypertendus et tout ça, c'est une alimentation normale. Je ne sais pas ce que tu as l'attention, parce que quand je suis cardiaque, tu as fait une crise cardiaque, mais c'est dû à quoi? Est-ce qu'aujourd'hui, la fonction dialecte, elle est normale ou là? Mais crois-moi, la chose la plus importante aujourd'hui, c'est que tu dois revoir avec le médecin traitant. Même un autre médecin spécialiste, mais il y a le cas dialecte, parce qu'un médecin traitant, il y a un historique, sinon un nouveau médecin, il y a le dossier. Après, via un live, je ne suis pas cardiologue, je ne suis pas médecin spécialiste, donc je peux juger les choses, je n'ai qu'un conseil. Ça ne passe pas comme ça, tu dois passer par la bonne conduite, et la bonne conduite, tu dois voir avec votre médecin. Vous envoyez un message sur votre boîte, mais pas de message. La boîte mail, donc on répondait. Ou dans 3 jours, on répondait. Ou le gars, les emails, Inch'Allah. Est-ce qu'on peut faire un régime avec la marche de 10 km? Le régime wahdo et la marche. La marche 10 km, c'est cool. Mais combien de fois par semaine? Et à quel cadence t'emchi? La résistance d'insuline, il a un sujet wahdo. Ok? Parce que les gens qui consomment énormément de sucre, ils vont développer cette résistance. Ok? Le pancréas, on en parle après, le diabète et la résistance à l'insuline, Inch'Allah. Merci Salim. Le pourcentage de VMA pour l'endurance de capacité. Bah, ça dépend la VMA. Donc le volume d'oxygénation max, ça dépend la spécialité, ça dépend. C'est une question très vaste le VMA, ok? Après, le VMA, le test, ok? Tu dois la développer. Qui fait le VMA dialek, Abdou? Est-ce que tu as fait le test Cooper? Est-ce que tu as fait le test le vélo? Est-ce que où je me teste?
Il y a plusieurs tests pour connaître le VMA ديالك et la VO2 max. OK? On a la VO2 max. Donc لازم déjà تعرف le VO2 max et le VMA تاعك et l'endurance ديالك, ça dépend de la spécialité تاعك. C'est un travail un peu spécifique. OK? Quelle spécialité qui marche? Parce que chaque sport a de l'endurance dialogue et l'endurance a dit qui marche avec les qualités les développées via le sport. Là, c'est le sport de performance. J'aurais dû rester le sport de performance. On a le grand public. Donc, le VMA, tu dois la développer via des tests. OK? Après, il y a des références. Chaque spécialité, chaque sport, a des références. Le VO2 max, le VMA. OK? Donc, هذه تلقاها في la littérature قايتك. Sinon, le coach ديالك là, c'est-à-dire que tu as le VMA ou tu as de l'endurance, sûrement عندك une licence avec une spécialité. Le coach ديالك يقدر يعطي لك يعني وشنو هما la moyenne تاع le VMA ديالك par rapport à la spécialité. OK? Parce que un athlète يدير l'athlétisme ما عندوش un VO2 max VMA كيما un athlète واحد يدير الفوتبول, ماشي كيما واحد الناجور, ماشي كيما واحد يدير التنس. Donc, ça dépend de la spécialité اللي حبيت ديرها. OK? Après, tu peux faire le test Cooper ou le test Mini Cooper, tu as 9 minutes ou la moins 12 minutes. 9 minutes. 12 minutes Cooper, نسيته ولا نسيته. 9 minutes, je crois. Ou là, روح للسي ان ام اس يديروا لك لو تيست, مي بصح لازم تكون اتليت ديليت, جو كخوا مش يديروا لك الفياما. OK. J'espère فهمتني عبدو. Donc, انتر ولا اندلو ولا. Régime keto, c'est un régime qui est limité dans le temps. Donc, ceux qui veulent faire, manger gras, le gras et tout ça, il n'y a aucun problème. Mais keto, à la base, c'est un régime qui a été conçu pour les crises d'épilepsie, les épileptiques. Et parce que علاش عندهم داء الصرع, parce que le système nerveux à la base متكون المحيط ديالو البنيه تاعو الخارجيه, الغشاء الخارجي هو عباره عن دوسوم. دونك ماشي يعاودوا يديروا ريجينيراسيون تاع الدوسوم تاع لي سيلول ديالهم. حنا على بالنا بلي كاين مشكل, سي كو لو سيستيم نيرفو يلحق ماتوريتي عند البلوغ ما يزيدش يديفلوبا. سي بور سا كو الناس كي تحكمها اعاقه تيترابليجيك ولا et donc hémiplégique ou la tétra, يبقى معاق parce que الاعصاب ديالو كي يتقطعوا ما يقدرش يرجع, et c'est dommage. Et وشنو keto, il est limité dans le temps, mais ce n'est pas normal de faire un régime et diminuer les carbs au maximum. OK, ce n'est pas normal parce que في الكيتو les protéines راح تاخذهم, parce que pratiquement les aliments اللي فيهم le gras تلقى فيهم les protéines, mais تحبط كاع les hydrates de carbone, il est limité dans le temps. C'est pour ça يقول لك ما ديروش بزاف. OK. Après, sans parler على les effets négatifs تاعو. Diabétique, 55 ans, 96 kilos, tu dois diminuer un peu. OK, je ne sais pas toi le diabète شحال, بصح 96 بزاف. L'activité physique تخليك stabiliser plus le poids تاعك, mais ما تقدريش 96, je sais pas la taille ديالك, tu dois تنقصي شويه. Donc, mes amis, donc, جرعات الكورتيزون تؤثر على الجسم, وي, surtout الكورتيزون يدير لك une rétention d'eau, صافا. OK, parce que عنده علاقة مباشرة مع la rétention d'eau, عنده علاقة, درت ديجا فيديو تاع الكورتيزول, عنده علاقة مباشرة مع الادرينالين والنورادرينالين, ويخلي يدير لك une rétention d'eau, donc tu fais attention par rapport à ça. OK. جامي جاوب على اللي بالعربية تاني. اوكي, دونك نسيمة واش نقول لك, ربي يهديك. اعطينا لا مارك تاع البلاك اللي مداير به, لا مارك تاع لا بلاك اللي مداير به شعرك أونس. يا اخي من داك طيح واحد لي كومونتير تاع ناس فارغه شغل يا اخي. Épouse Yousfi, en respectant votre mari normalement, je ne devais pas poser une question pareille. Ok. Rabbi yahdi ma khlaq. Mes amis, donc là الحال, merci beaucoup de m'avoir toléré. Je fais de mon mieux malgré que là ce n'est pas facile. Ok, d'affronter les gens, ce n'est pas du tout facile, c'est-à-dire de tous les jours
يعني tu reçois يعني autant d'appels. Mais quand même, vous êtes le noyau et vous êtes la plaque motrice d'y aller. Dès qu'on a avancé, beaucoup de gens qui sont يعني, à la hauteur, 99%. Après le 1%, jamais ما تلقى يعني à 100% الشجرة كي تجيب لي فروي jamais ما تجيب لي فروي كاع ملاح. toujours كاين دي فروي اللي ماشي ملاح. et c'est ça la vie. هذه هي. je m'excuse. نعاودو نديرو ان لايف واحد اخر والله ما نقدر نريبوندي على لي كاسيون تاعكم كاع. دونك الناس اللي راهي تتباع من قلبها وراهي فاهمه وفاهمه الشيء مرحبا بكم. لي زوتر اللي راهم هنا بور اوت شوز ماشي نقول لكم ما تشقوش كاع لوحديكم. اوكي راني ننصح فيكم نمد لكم في نصيحه. اوكي راكم دون اون بلاتفورم اللي ما تتماشاش معاكم. اوكي دونك فوالا. دونك سورتي تقدروا تروحوا لي باج تاع الضحك والقصره ضحكوا وقصروا يا اوكي بروبليم. بلاسي دي كومونتير خرجوا على المشاعر الجياشه تاعكم وخرجوا من لا نيجاتيفيتي تاعكم. اوكي باسكو يا دي جون اللي يشوفوا لو مال بارتو. توا تو بوست حاجه هو في الحاجه هذيك il va pas voir le sens ديالك. il va chercher يحوس يبلاصي المشكل اللي يديروا هو في راسو ويمثلوا ويحطوا باش يبدا يشكي. كاين بزاف يعني مشاكل اللي الناس ديروهم. اون في دو نوتر ميو. ربي ان شاء الله يجازينا. دعوا لنا برك ودعوا للمرحومه لي زوتر. ربي يوفقكم ان شاء الله. جو فو كونساي روحوا للبلا كاين بلا دي باج واحد اخرين. اوكي ليله سعيده. غاردي لا بيش. نهاركم زين. سلام.